ميڻ جا گهر ٿو ٺاهي، وڏي ڳالهه آهي. تکي اس ۾ ميڻ جا گهر ٿو ٺاهي، وڏي ڳالهه آهي. چوي ٿو ته ڏيو سج به مون کي لاهي، وڏي ڳالهه آهي. تکي اس ۾ ميڻ جا گهر ٿو ٺاهي، وڏي ڳالهه آهي. چوي ٿو ته ڏيو سج به مون کي لاهي، وڏي ڳالهه آهي. ۽ مون ٺاهيو هو مٽيء منجهان سون جن کي، اهي اڄ چون ٿا. مون ٺاهيو هو مٽيء منجهان سون جن کي، اهي اڄ چون ٿا، اسان جي اڳيان تنهنجي قيمت به ڇاهي؟ وڏي ڳالهه آهي. مهرباني. مون ٺاهيو هو مٽيء منجهان سون جن کي، اهي اڄ چون ٿا، اسان جي اڳيان تنهنجي قيمت به ڇاهي؟ وڏي ڳالهه آهي. ۽ هتي هر ڪو پنهنجي خساري ۾ ڦاٿل، مان ڪنهن کي ٻڌايان؟ هتي هر ڪو پنهنجي خساري ۾ ڦاٿل مان ڪنهن کي ٻڌايان قصو پيار جو مختصر ڪونه آهي وڏي ڳالهه آهي قصو پيار جو مختصر ڪونه آهي وڏي ڳالهه آهي ۽ چريو آهي پٿر دلين ۾ محبت کي پوکڻ گهري ٿو چريو آهي پٿر دلين ۾ محبت کي پوکڻ گهري ٿو. هو پٿريلي ڌرتيء مٿان هر ٿو ڪاهي. وڏي ڳالهه آهي. چريو آهي پٿر دلين ۾ محبت کي پوکڻ گهري ٿو. هو پٿريلي ڌرتيء مٿان هر ٿو ڪاهي. وڏي ڳالهه آهي. اي مالڪ دلين جا رڳو ايتري بس دعا مان گهران ٿو. اي مالڪ دلين جا رڳو ايتري بس دعا مان گهران ٿو ته مان جنهن کي چاهيان اهو مون کي چاهي. وڏي ڳالهه آهي. مهرباني. اي مالڪ دلين جا رڳو ايتري بس دعا مان گهران ٿو ته مان جنهن کي چاهيان اهو مون کي چاهي. وڏي ڳالهه آهي. ۽ مقطعو عرض آهي ته محبت جا دنيا جا ۽ دوستن جا ستم هوندي سوندي. محبت جا دنيا جا ۽ دوستن جا ستم هوندي سوندي ڪڏهن ڪنهن جي سامهون رنو داس ناهي وڏي ڳالهه آهي. مهرباني.